السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اکھ اہم گزارش انفارمیشن اس سرسی کشیر ہنس عوامس تام چھ واتنا ون تہ مے چھ امید کرو تہ سری شیئر تہ سارے تام واتنیو تمام پیج تہ کرن یہ شیئر انشاءاللہ گزارش ہم یہ کہ مسجد نبوی اس مزم تہ مسلمان یون چھ اور یہ چھ ریاض الجنہ اس منز اس پرتھ کا مسلمان زرکات نماز کرن ادا یمن واریہ زیادہ فضیلت تہ چھ اور ون چھ سعودی گورنمنٹن اتھ متعلق کینٛہہ گائڈ لائنز کرمژ ایشو حظ سہ گو یہ کہ ریاض الجنہ مز نماز پڑھنے خاطر وی پہ اپوائنٹمنٹ کڑن اخ پرمٹ پہ کڑن حض تو سہ اکہ ایپ تھرو نیران اخ ایپ یمو دمت موبائلس میں اینڈرائڈ ایپ یا ایپل فونس مجھے ہوں تھی انسٹال کرت تو پہ ہوں تھی پن اپوائنٹمنٹ ایزیلی کرتھ پنس پاسپورٹ نمبرس پہ یا یتھ فون نمبر گھر آن اور دم یہ چیز کہ تھی گھس آن حض یہ زن ٹراول ایجنسی اس تھی یو اگر تھی گروپ وائز اچھو اوور ریاض الجنہ مز تیل دے پن ٹراول ایجنٹ یم تھی ویزا کمپنی آپ تہند تھرو مل تھی پرمٹ گروپ وائز ان شاء اللہ تو کٹ تھی ہوں ریاض الجنہ مز مگر ات متعلق اہم کت سہ گو یہ کہ ریاض الجنہ مز اپوائنٹمنٹ کرنے خاطر زور دہ پانچ دہ برو ہفتہ برو یعنی اگر تھی اور مکت المکرمہ مکت المکرمہ مز تھی تھوان امی سنز کرت امی اپوائنٹمنٹ کرت تاکہ تھی مل دہ تری دہ ٹور دہ اور یہ اچھو تھی ریاض الجنہ مز کہ صاحب یور وت یہ عمل کران تو پہ تم ٹائم ملان کی تم زیادہ مایوس گھن تو یہ اسم گزارش یہ واتن تک سرسی عوامس تام یم کی نئی رولز تو یہ کرو ان شاء اللہ فالو اور سرسی عوامس تام واتن یہ خبر تاکہ پریتھ کان گھس ام سی فیضیاب کان روز محروم امہ چیز نش کی کر ریاض الجنہ مز نماز زرکات ادا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ سب سے پہلے سب سے سچی دیکھتے رہیے سچ نیوز آئینہ سچ کا سچ نیوز آئینہ سچ کا صرف سچ سے کروائے روبرو